اللہ جل جلالہ فرمانی، ولتکن منکم امة یدعون الی الخیر ویأمرون بالمعروف وینہون عن المنکر واولئک هم المفلحون۔ اللہ جل جلالہ فرمانی کہ ولتکن منکم امة، شمئے تہا امتے ہنچیں ببیت، یدعون الی الخیر، کہ آ خیر نیمگا مردماں توار بجاں، مردماں دعوت بداں، مردماں بگوشیت، خیرا بیان بکاں، شریا بیان بکاں۔ ویأمرون بالمعروف وینہون عن المنکر، اور آ کہ استیں حکم بداں نیکی ء اور بدیا چہ مکن بکاں، بدیا بداریت۔ اولئک هم المفلحون، اللہ جل جلالہ گوشی کامیاب ہمش انت۔ تو ادا اللہ جل جلالہ فرمانی یک ہنچیں امتے ببیت چہ شمئے تہا۔ اور اللہ تعالی یا دگہ جاگہ فرمان، خیر امة اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر۔ شما شرتریں امتے، یعنی اے درستانی توکا پیسرگیں امتا شرتریں امتے، شما نیکی حکما کنے اور بدیا دارت۔ یعنی اے صفت شرتری دلیل ایں، شرتری بنیاد ایں۔ اور ہمے پیما کامیابی بنیاد ہوں ہمش ایں کہ مردم چاگرد تہا ہر وقتا نیکین حکما بداں اور بدینا مکن بکن، بدینا بداریت۔ وگرنہ آ چاگرد و آ ملک آ تباہی نیمگا روت ایں، اگر اے چیز مہ بنت۔ تو ادا اللہ جل جلالہ مارا ہمے حکمہ دیگا ایں۔ اولا فرمائیت، یدعون الی الخیر، یکی دعوت ایں، دعوت دیا خیر ایں۔ اور دومی امر بالمعروف نہی المنکر ایں۔ امر بالمعروف یعنی حکم کنگ، یکی تو شو نماز بوان، شو روچگ بدار۔ اور نہی عن المنکر ہمشے بدیا چہ دارگ، بدیا یکی بدی کنگا ایں تو شی مکن، زنا ہے کنگا نعوذ باللہ تو شی مکن، اور دگہ ہرچی کہ بدیاں ہستاں۔ اور مستریں نیکی توحید ایں اور مستریں بدی آ شرک ایں کہ بایدیں دارگ بیت و آئی توحید نیمگا دعوت دیگ بیت۔ تو ادا اللہ جل جلالہ مارا حکم داں کہ نیکی مردم بکن، بلکہ اے عمل کنگ، نیکی حکم دیگ اور بدی دارگ، اے واجب ایں۔ اے واجب ایں اور فرض ایں۔ اور اس طرح ہچ اختلاف نے، اجماع علماء درستانی کہ نیکی حکم اور بدی چہ دارگ، اے ضروری ایں اور فرض ایں اور واجب ایں۔